السلام عليكم ورحمة الله وبركاته دمان داودياشينا شرفت له كحرا جن الكينا وحو الله سبحانه وتعالى جن دي سأدياري الدوم دي سا كود إساق أطيعي مؤمنين تأه إساق كعب سدا لبوالبا وحا كدن بي برواقدا jannada dhexdeedana waxaa ahaaday barwaaqooyin iyo nicmooyin aanan dhammaad lahayn. Kadib markuu Alle subxaanahu wa tacaala dadka soo saaro maalinka qiyaamaha oo uu qabuurahooda ka soo wada bixiyo oo uu maxsharka isugu keeno, waxay imaan doonaan iyagoo wada qaaqaawan oo dhar la'aan ah oo kabona aanan wadan oo aanan gudnayn oo ah sidii ay hooyadooda ku dhashay, waxaana wajiyadooda ka muuqan doontaa calaamadaha argagaxa iyo cabsida. Waxay tiri Ummuna Caaisha radiyallahu canha wa can abiiha, samictu nabiya sallallahu calayhi wasallama yaquul, waxaan maqlay nabiga sallallahu calayhi wasallama isagoo dhahaya, يحشر الناس يوم القيامة حفاة عراتا غرلا. وحا مالنك قيامها دتك لكل من دونا إيقو قاقاوان أو كبولان أه أو آن القدنين. قلت يا رسول الله النساء والرجال جميعا. وحان إري رسولك إله يو ma dumarkii iyo raggiibaa iyagoo qaaqaawan la wada keenayaa? Yanduru bacduhum ilaa bacd, soo isma eegayaan oo qaarkood qaarka kale sooma eegayaan. Qaala rasuulullaahi sallallaahu calayhi wasallam, wuxuu yidhi rasuulku calayhi salaatu wassalaam, yaa caaisha, alamru ashaddu min an yandura bacduhum ilaa bacd. Caaishaay, arrinku waa uu ka culus yahay in qaarkood ay qaarka kale eegaan, maxaa yeelay maalinkaas qof walba tiisa ayuu u baqayaa oo waa la wada argagaxsan yahay oo jaanisba looma hayo in la is eeg eego. Qofka ugu horreeya ee la soo xashrin doono maalinka qiyaamaha wuxuu noqon doonaa nabigeena Muxammad calayhi salaatu wassalaam. Dhammaan khalqiga intooda kale ka hor ayuu dhulku ama qabrigu u kala dilaaci doonaa calayhi salaatu wassalaam. Qaala rasuulullaahi sallallaahu calayhi wasallam, wuxuu yidhi rasuulku sallallaahu calayhi wasallam, أنا سيد ولد آدم يوم القيامة ولا فخر وأول من ينشق عليه القبر. أني جوحان أهي آدم إنتي كفر عن تي سيد كودا، يعني لمان بني آدم كسيد كودا فان إيجا ما أهن سيدوك له وحان أهي قفك أجوه الرية أقبرق أكل الدلاع دونو. Wuxuu Alle subxaanahu wa tacaala maalinkaas u yeeri doonaa addoon ka mid ah addoommadiisa si uu u noqdo qofka ugu horreeya ee loo lebisi doono, iyadoo khalqiga oo idil ay wada qaawan yihiin. Addoonkaasuna wuxuu noqon doonaa Khaliilullaahi cazza wa jal, Sayyiduna Ibraahim calayhi salaam. Isaga ayaa noqon doona qofka ugu horreeya ee loo labisi doono maalinka qiyaamaha. Qaala rasuulullaahi sallallaahu calayhi wasallam, wuxuu yidhi rasuulku calayhi salaatu wassalaam, wa inna awwala alkhalaaiqi yuksa yawma alqiyaama Ibraahim. Qofka ugu horreeya ee maalinka qiyaamaha loo labisi doono wuxuu noqon doonaa nabi Ibraahim. Malaa'igtiisa ayuu Alle subxaanahu wa tacaala u yeeri doonaa wuxuuna ku oran doonaa, uksuu khaliilii, u labbisa khaliilkayga ama saaxiibkayga.
فيؤتى بريطتين بيضاوين من رياط الجنة. كدمنا وحا جنّة لوغا كيني دونا لما قعود او عدعد او كمد اهل لبسك جنّة مركاس بوغشن دونا، ثم يقعد مستقبل العرش. كدمنا وحو فريسن دونا عرشي هرتيسا، ثم اوتي بكسوتي فألبسها. كدمنا انيغا ايا لبسكيغا لأي كيني دونا او انحرن دونا، فأقوم عن يمينه قياما لا يقومه أحد غيري، يقبطني فيه الأولون والآخرون. مركز بان استاجي دونا مدكتيسا ميل أما قيام وسن استاجي دون أحد آنن أي أنيغا أهين استاجا سو أي إيغم إيغا ودا مسيري دونان كوي هوري يكوي دمببا. وحو يري إمام القرطبي رحمه الله: إن المؤذنين والملبين يخرجون يوم القيامة من قبورهم، يؤذن المؤذن ويلبي الملبي، وأول من يكسى من حلل الجنة إبراهيم خليل الله، ثم محمد صلى الله عليه وسلم، ثم النبيون والرسل عليهم السلام، ثم يكسى المؤذنون. مؤذنين تا أما كوا صلاة دأو أذما يو ملبين تا وحي مالك قيامها قبر يدو دا كسو بحي دونان إساقو مؤذن كنا أو أذما يو أو ملبي كنا أو ليهي لبيك اللهم لبيك. قفك أوجه الرية لبسك جنة لو حري دونا نوحو النقن دونا إبراهيم خليل الله. كدمنا وحا حقي دونا نبي محمد عليه الصلاة والسلام. كدمنا وحا حقي دونا نبي يدا إيرسوشا كالي عليهم السلام. كدمنا وحا لو لبسي دونا مؤذنين تا. وحو الله سبحانه وتعالى سيدنا إبراهيم عليه السلام كدقي قفك أجوه الرية مالك قيامها اللول لبسي دونو محيي لي مركي أي قومكي سكتو ريين دبكا وحي كوذا قاويين لركيسا وحين دبكا كتورين إساقو قاوان. سداس درتيدا أيو الله سبحانه وتعالى مالنك قيامها أغو كرامين دونا إن النقضو قفك أغو هرية إلو لبسي دونو. كدمنا وحاكو حيقي دونا حبيب كان محمد عليه الصلاة والسلام لبسك جندنا وحو النقن دونا نوعيادا أغو قرحت بدا أغو نسرية لبسكا وحين أهل الجنة إسوغو قرحين دونان نوعيادا أغو قرحان إي لبسكا سيدا الدهبكا إيو فضادا إيو لؤلؤا. لبسكو دانا وحا كميد أه حريرتا وحيابها إسكو قرحين دونان نوحا كميد نقون دونا ججيموين دهبكا كسميسا إيو كو قلنكا كسميسا إيو كو لولكا كسميسا. وحير الله سبحانه وتعالى: وجزاهم بما صبروا جنة وحريرا. صبرك أي الدنيا ذا مركي أي جوغين أي كسبرين طاعة الله سبحانه وتعالى أو جيدا أي الله سبحانه وتعالى كأبال مريي جنة آد أقيم بضا وأي وحي دونان كعنان وحين الجنة دحدة إذا أقول لبسن دونان نوعية إذا أقول قالسن إي حريرتا. سيدوك له اللي وحير سبحانه وتعالى: جنات عدن يدخلونها يحلون فيها من أساور من ذهب ولؤلؤا ولباسهم فيها حرير. اللهم إنا نسألك أن تكتبنا من أهل الجنة برحمتك يا رب العالمين، فاللهم ثبتنا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة، وأصلح أعمالنا وأخلص نياتنا وأحسن خاتمتنا،
وارزقنا الفردوس الأعلى من الجنة بغير حساب ولا سابقة عذاب برحمتك يا أرحم الراحمين. هذا والله سبحانه وتعالى أعلى وأعلم، وصلى الله وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، والسلام عليكم ورحمة الله وبركاته.